السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھراوو؟ چل۔ السلام علیکم پیارے ویورز، میں ہاں تہاݙا دوست محمد عقیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ اڄ ساݙا ہک دوست نال ٹائم ٹیبل بݨیا ہئی کہ اڄ اساں اوندے فارم تے ونڄݨا ہئی۔ ہیں ٹائم اساں بالکل اوندے فارم تے پہنچ چکے ہیں، جنہاں دا ناں ہے بھائی محمد انیس صاحب۔ اساں انہاں کوں ملدے ہیں تے فارم دے بارے وچ او ساکوں ساری معلومات ݙیسن۔ انہاں کول ماشاءاللہ بہت سارے جانور ہن، آپاں کوں فارم دا وزٹ کرویسن تے انہاں دی خوراک دے بارے وچ وی ݙسیسن۔ اساں بھائی کوں ملدے ہیں، تساں سارا پورا ولاگ ݙیکھݨا ہے، سکپ نہیں کرݨا، مکمل ویڈیو ݙیکھݨی ہے، انشاءاللہ تہاکوں بڑی معلومات ملسی۔ بہت مہربانی۔ بھائی انیس۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ خوشی ہے؟ السلام علیکم۔ بھیا، خوشی ہے نا؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، شکر اللہ۔ ہاں، اساں تیرے نال ساری ڳالھ تھی ہئی۔ جی ہاں۔ اساں تیرے کول سپیشل آئے ہیں بھرا کول۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، ٹائم کڈھ کے۔ تہاݙی انتظار رکھی رکھی ہے، ٹائم ہݨ بڑا لیٹ تھی ڳیا، میں دنیا پر ویندا پیا۔ بھائی کرام ٻیٹھن، اندر چاول کھا کے ول ونڄݨا ہے۔ بھائی کرام ٻیٹھے تھی؟ جی ہاں، جی ہاں، ٻیٹھے۔ تساں ویندے ہو ول؟ جی ہاں، جی ہاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ تساں ونڄو ول، بھائی کرام تہاکوں مل ڳئے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آؤ بھائی۔ بھائی کرام۔ او بھائی کرام۔ کتھے ہے کرام بھائی؟ کرام۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آ ڳئے وے۔ تہاکوں آواز ݙے ݙے کے تھک ڳئے ہیں۔ جی، جی۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال؟ جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خوشی ہے؟ انیس بھائی نال ساݙا ٹائم بݨا کھڑا۔ جی ہاں۔ اساں دوویں اندر داخل تھئے، انہاں آکھیا یار میں ونڄݨے دنیا پور۔ اچھا۔ تے تہاݙا ناں کنے بھائی جان حسن پئے۔ جی ہاں۔ تہاکوں مکمل معلومات ݙیسن۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ ہاں، اے دوست نال ہن اپݨے۔ جی ہاں۔ اساں فارم دے بارے وچ مکمل معلومات گھنݨی ہے۔ تساں کیویں گھن آندے وے، کݙوں گھن آندے وے، تے اے جیڑھا کاروبار ہے کیویں کیویں نہیں۔ اساں شوق رکھے نے چیز دا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی لالا۔ جی لالا، ٹھیک ہے۔ چلو ٻاہو تاں چاول شاول کھوینے۔ چاول پکے پئے؟ جی، جی، جی۔ واہ سارا نصیب۔ جی، جی۔ آؤ سئیں، مطلب، آؤ۔ ٹھیک ہے۔ اساں ایں ٹائم بھائی انیس کول موجود ہیں، ٹھنڈا موسم ہے، انہاں نے گرم گرم چاولاں دا اہتمام کیتے۔ اساں دوست مل کے ٻہہ کے چاول کھاندے پئے ہیں تے ساݙے نال رہوائے، اساں تہاکوں انہاں دے فارم دا وزٹ کرویسوں۔ نال ہک ٻیا فارم وی ہے انہاں دے چاچو دا ہے، اتھے ہی ماشاءاللہ بہت سارے جانور ہن، تہاکوں مکمل معلومات ݙیسوں جانور دے بارے وچ۔ کھاؤ بھائی چاول کھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، بڑے لذیذ چاول بݨے پئے۔ VIP test ہے ماشاءاللہ، اچھا ٹیسٹ ہے۔ اتنا بڑی مہربانی، چاول ماشاءاللہ بڑے اچھے بݨے پئے ہن۔ جی، جی۔ ہاں، توں سارا اکرام کیتے وے۔ میں کھا کے لہٰذا چلو، بہت بہت مہربانی۔ اچھا، اچھا۔ ہاں، چلو، ساکوں چلو کہنا اپݨے فارم دا وزٹ کراؤ۔ ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے۔ مرغے آپ والی بھی ہے؟ انڈے ݙیندے کوئی ہے؟ جی، جی، انڈے۔ چلو، چلو، ٹھیک ہے۔ اچھا، اے سارے ایہے ہن؟ اے ٹوٹل جھوٹے ہن۔ اے جھوٹے ہن سارے؟ جی، جی، جھوٹے ہن ٹوٹل۔ اے لالا، ہک جھوٹے ہن کیا؟ ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، تکڑے ہن ماشاءاللہ، اللہ پاک نظر بد توں بچاوے۔ جی۔ اچھا، تساں اے جیڑھے گھن آندے وے، جی ہاں۔ انہاں دی چوکھی عمر ہوندی ہے؟ عمر ہوندی تقریباً 2.5 سال ہوندی ہے، 2، 2.5 سال ہوندی ہے انہاں دی عمر۔ اچھا، 2 سال ہوندی ہے۔ ول گھن کے آندے وے، انہاں کوں آپ پلیندے وے؟ جی، جی، پلیندے ہیں، ول انہاں کوں، ول تیار تھیندے ہیں، ول انہاں کوں بیچ ݙیندے ہیں۔ صحیح، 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 صحیح۔ جی ہاں۔ تے ول کتنے اپݨے ٻیلی کتنے، ٻیلی اپݨی کتنے ہن؟ ہک، ݙو، ترے ہن، کتنے؟ ݙو ٻیلی ہن، اتھاں۔ ݙو ٻیلی رکھے ہن؟ جی، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ جی، تہاݙے جانور بڑے اچھے ہن۔ جی، جی۔ اچھا، جیڑھے وچھے ہن، وچھے۔ جی ہاں۔ انہاں دے بارے کیا معلومات ہے؟ وچھے میں انکم ہے یا جیڑھے کٹے انہاں دا انکم ہے؟ اے نا، جھوٹے زیادہ انکم ہے۔ جھوٹے میں؟ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ جی۔ وچھا ملدا مہنگا۔ وچھا ملدا مہنگا۔ تے اے جھوٹے والا کم ٹھیک ہے۔ اے مطلب جھوٹ ݙیندی ہے، وچھا نہیں ݙیندا۔ صحیح، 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 صحیح۔ او مطلب گھٹ ݙیندے پرافٹ۔ اچھا، تساں اے جیڑھا کاروبار کریندے پئے وے، جی ہاں۔ اے تقریباً کتنا عرصہ تھی ڳئے؟ تقریباً 3 توں 4 سال تھی ڳئے۔ 3، 4 سال تھی ڳئے؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ۔ ہݨ چالو کیتے کاروبار۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں، اے کاروبار فرسٹ کلاس ہے۔ صحیح ہے۔ جی ہاں۔ اساں وی شوق رکھیندے ہیں۔ جی ہاں۔ اللہ پاک اگر توفیق ݙتی تاں انشاءاللہ اساں وی کم کرݨے۔ جی ہاں۔ تے باقی جیڑھا دودھ وغیرہ ہے، او ڈیری فارم آ کے چا ویندن یا آپ یوز کریندے، کیا کریندے وے؟ او اتھوں آ کے چا ویندن۔ چا ویندن؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ اچھی ڳالھ ہے۔ اچھا، پر او وچھے نے کیا ہن؟ او وچھے ہن، او ݙکھاؤ۔ او ݙکھاؤ۔ السلام علیکم عمران بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خوشی ہے؟ اللہ کا شکر، فٹ فاٹ۔ جی لالا۔ ٹھیک، فٹ فاٹ۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، جی۔ آؤ۔ آؤ عرفان بھائی، آؤ۔ اچھا اکرام بھائی، اے سارے وچھے ہن؟ جی، جی ہاں۔ اے کے وچھے ہن؟ اچھا، نہ کوئی اتھوں نہ کوئی علاقے چ گھن آندے وے یا منڈی چ گھن آندے وے؟ اے علاقے چ گھن گھنے ہیں، اچھا۔ جیڑھا مل ونڄے علاقے چ۔ ٹھیک، ٹھیک۔ لیکن ملتان اسپیشل یا منڈی چ گھن آنے اساں کوئی۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ یعنی جیڑھا جانور وارے تے مل ڳیا، او گھن آیا۔ جی، جی۔ اتھے آ کے پالیا، جی، جی۔ محنت کیتی، جی۔ ول ویچ ݙتا۔ جی، جی۔ انہاں وچھاں دے وچ ہک نئی ہے، ݙٹھے وے، ساری حجامت کیتی کھڑے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نئی مچھی رکھ رہے ہک منٹ۔ صحیح ہے، صحیح ہے۔ یعنی کہ حلال کم ہے، حلال مال ہے، اللہ پاک پر پتہ کھڑے ہیں۔ جی، جی، اللہ دا شکر ہے۔ اچھا، اس توں علاوہ کوئی ٻیا فارم ہے کہ اپݨا کوئی؟ جی، جی ہاں، میرے انکل the form ہے، اتھے۔ چاچو دا ہے؟ جی، جی ہاں۔ اتھے کنے یہ جانور ہیں، کٹے کیا ہے انہاں کنے؟ اتھے جھوٹے ہی ہیں نا، تے کٹے وغیرہ ہی ہیں۔ اچھا۔ جی ہاں۔ سب لوگ ݙکھیسو؟ جی، ݙکھاؤ تو۔ جلو، مہربانی۔ ٹھیک ہے، الحمدللہ۔ او تو نزدیک فارم ݙکھینے ہونا۔ ٹھیک ہے، جلو، جلو۔ چاچو والا فارم ݙکھا ݙینا تو۔ اچھا، اچھا۔ جی، جی۔ آؤ، آؤ۔ ماشاءاللہ، علاقہ تہاݙا بڑا خوبصورت ہے۔ جی، جی۔ سارا سبزہ سبزہ ہے۔ جی۔ اے رقبہ اپݨا ہے؟ جی، جی۔ اے چاچو ہے میرے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ اے فارم انہاں دا ہے؟ جی، جی، انہاں the form. ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، تہاݙا ٻیلی ہے؟ جی، جی، ہاں، جی۔ میرا لالا کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ طبیعت ٹھیک ہے؟ چلو، چلو، ماشاءاللہ۔ اچھا، ایݙے زیادہ گھٹ ہے نا؟ جی، جی، آؤ۔ ایݙے سارا یعنی کہ مانجھا مال ہے۔ جی، جی۔ ایویں نا؟ جی، جی۔ رستے بڑے جی بݨائے ہوئے ہیں۔ واہ جی واہ۔ اے ݙیکھو، اے انہاں کول ہک جھوٹے ہن ٹوٹل۔ صحیح ہے، صحیح ہے۔ جی ہاں۔ تے اے سارے لا کے لڳے کھڑے نے۔ اے کہ تیار تھیا ہوئے، تقریباً 7، 7 مہینے ہو ڳئے۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ چلو، ماشاءاللہ، محنت میں کرنے کھڑے وے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں، جی ہاں۔ چلو جی، بڑی خوشی تھئی آ کے۔ جی ہاں، جی ہاں۔ پر فارم ݙٹھے سے، ماشاءاللہ۔ جی۔ اچھا، انہاں دی خوراک سر کیا ہے؟ انہاں دی خوراک کیا ہے؟ انہاں دی خوراک کیا ہے؟ انہاں کیتے ونڈا تیار کیتے ہیں۔ آپ کیتے تیار ونڈا؟ جی، جی، آپ تیار کیتے ہیں۔ اوندا مکئی والا؟ جی، جی، مکئی والا ونڈا۔ ٹھیک، ٹھیک۔ تو لو ݙکھینے۔ اچھا۔ جی ہاں۔ تے ونڈا آپ تیار کر کے ول جیڑھا بݨ ویندے ول چا کے پا ݙتا، جی، جی، ہاں۔ روزانہ۔ اچھا، اے ونڈے دے علاوہ ٻیا کیا پیندے وے؟ انہاں کوں خوراک پینے انہاں دی بھائی۔ بھائی خوراک کیا ہے او؟ جی ہاں۔ چوکر ہے، کھل ہے، کیا شے ہے؟ کھل تھی ڳئی، چوکر تھی ڳئی، ونڈا تھی ڳیا۔ اچھا، اچھا۔ انہاں کوں ٻئی خوراک پینے نال۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ یعنی جیڑھے او جانور ہن۔ جی ہاں۔ انہاں سارے خوراک اے ہے، کھل ہے، چوکر ہے، ونڈا ہے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تے توڑی وغیرہ، بھوں وغیرہ، اے وچ مکس کر ݙیندے وے۔ مکس کر ݙیندے وے۔ ٹھیک، ٹھیک۔ یعنی جانور بڑی محنت منگدے ہن۔ جی، جی، چنڳی محنت منگدے ہن۔ صحیح، صحیح۔ اول، ہاں جی، اکرام بھائی، جی۔ اے جیڑھی منجھ ہے، جی ہاں۔ ایندے سنگ تلے کیوں ہن؟ بھائی جان، اے ٻہوں نسل والی منجھ ہے۔ اچھا۔ جی ہاں، اے نسلی منجھ ہے، چنڳی منجھ ہے۔ یعنی ایندا دودھ زیادہ ہوندے نے؟ جی، جی ہاں۔ نسل والے پھل ݙیندی ہے؟ جی ہاں، نسل والے پھل ݙیندی، ݙوجھا دودھ ٻہوں زیادہ ہوندے، تقریباً چنڳا دودھ ݙیندی ہے۔ ٻیاں دی نسبت چنڳا دودھ ݙیندی ہے؟ جی، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، ایندے نال ٻیاں منجھی وی ہن؟ ہک ہے؟ نہیں، ہک ہے ساݙے کول۔ او فارم دے وی کیا نہیں؟ نہیں، نہیں، او فارم دے ہک ہے۔ ہک ہے؟ جی ہاں۔ ہاں، ہک نظر آئی ہے میرے کوں۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، اکرام بھائی، جیڑھا سائیلیج ہے، جی ہاں، جی ہاں۔ او کتھاں بݨیندے وے، کیویں بݨیندے وے، کیا طریقہ کار ہے بݨاوݨ دا؟ تہاکوں سائیلیج ݙکھینے اساں تہاکوں۔ اچھا۔ تے بݨاوݨ دا طریقہ کار ݙسینے اساں تہاکوں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ آؤ تہاکوں سائیلیج ݙکھاؤں۔ اچھا، جلو، جلو۔ او بھائی، اے پیسی اصل ہے۔ تے اساں اے سائیلیج تیار کیتا ہے۔ تے اے خوراک کڄ کے رکھ ݙیندے ہیں روزانہ دا، اے ڈیلی چا کے کھاندے ہیں خوراک۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے اے ݙیندے پئے نا۔ تے اے سائیلیج ہے۔ اے اتوں ول مٹی کیوں پیندے وے؟ اے مٹی پئی تھی۔ ایکوں کڄ کے رکھݨا پوندے نا، خراب تھی ویندے۔ یعنی ایکوں ہیٹ ݙیوݨی ہے، ہیٹ۔ جی، جی، ایکوں ہوا نال۔ اتے لفافہ ہے، ول مٹی ہے۔ جی، جی۔ یعنی ایکوں ہیٹ ملسی، ول اے بݨسی۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک، آ ڳئی سمجھ، آ ڳئی سمجھ۔ اے ول مکئی آپݨی ہوندی ہے؟ جی، جی، مکئی آپ واہے۔ تے کتھوں گھن کے آندے وے؟ نہیں، آپ تیار کرانے مکئی کوں۔ ٹھیک، ٹھیک، ول تاں وارے رہ ویندے سی، ہے نا؟ جی، جی، ہاں۔ اگر بندہ مُل گھنے تاں ول ایݙے وارے نہیں آندی ہے؟ جی، جی، ول وار نہیں آندی، مہنگی پے ویندی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ چلو چنڳا میاں، بڑی محنت کیتی کھڑے وے۔ جی، جی، ہاں۔ چلو، چلو، ول اپݨے فارم تے ڄلدے ہیں ہݨ۔ آؤ، ٹھیک ہے، آؤ۔ السلام علیکم۔ یہ ہمارے بھائی فیضان صاحب ہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، کیا حال ہے صاحب؟ ٹھیک ہی ہے؟ طبیعت ٹھیک ہے؟ آؤ۔ السلام علیکم۔ آؤ، تساں آؤ ساݙے نال، آؤ۔ بھائی جان، جی، جی۔ اے ول سردی گرمی دا ماحول ایہو ہے کہ جیڑھے سردی اندر وڑ ڳیا، جانور ول ٻاہروں آ ونڄے، نہیں؟ جی، انہاں دا ماحول ایہو ہے۔ جیڑھا سردی لڳدی ہے، اندر وچ ٻہہ ویندن۔ ٹھیک ہے۔ تے جیڑھے دھپ نکلدی ہے، ٻاہر آ ویندن۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اے اصل نیلی دی منجھ ہے۔ اچھا، نیلی دی منجھ۔ جی، جی، پہلا وارا جھوٹ ہے، اے اصل نیلی دی ہے۔ ٹھیک ہے۔ انہاں دی قسم ہونا نیلی ہے۔ جی، جی، ہاں۔ اے نیلی دی اصل ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ یعنی اے کاروبار بڑا اچھا ہے نا؟ جی، جی، اساں جݙݨ دا اے کاروبار چالو کیتا نا، ٹھیک۔ اساں باقی سارے کاروبار چھوڑ ݙتے ہن۔ تے اے بہت زبردست کاروبار ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یعنی حلال مال ہے، اللہ پاک نے ایں کم وچ بڑی برکت پا ݙتی ہے۔ جی، جی، برکت۔ تساں باقی سارے کم چھوڑ ݙتے ہن۔ جی، جی، ہاں۔ ٹھیک ہے نا، سوادری وغیرہ وہندے وے، او کم کر ݙتی وے۔ جی، جی، کپاہ جو بہت گھٹ ہے نا۔ ہاں، اے تے مطلب بڑا۔ بس ہݨ اے کم چالو کیتی کھڑے ہیں۔ تے ہݨ ایہو کاروبار چالو کیتا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اکرام بھائی، ساکوں اجازت، اساں وینے ول، ہک ٹھنڈ ٻہوں ہے، سفر توں آئے ودے ہیں، ٹھیک ہے نا؟ نہیں، آؤ ٻہو تاں چائے پی لینے ہیں، چائے پی کے بعد تساں چلو ٹھیک ہے، چلو، آؤ بھلا۔ تہاݙی محبت ول، تہاݙے اخلاق جیڑھا ہے، ول ٹھکرا نہیں سڳدے۔ جی، جی، آؤ۔ اچھا، ٹھیک ہے۔ آؤ بھائی، تساں ٻہو نا، عرفان جی، ٻہو۔ گھنو، گھنو۔ آؤ بھائی، آؤ۔ ٻہو لالا، ٻہو۔ ٻہو۔ لیکن بچے، بہت مہربانی سئیں اکرام بھائی، تساں ٹائم ݙتے وے۔ جی، جی۔ ساکوں ماشاءاللہ بڑی خوشی تھئی ہے، جی۔ بڑی خوشی تھئی ہے، تہاݙا کاروبار ݙیکھدے۔ جی۔ ٹھیک ہے نا؟ تے تہاݙی بہت بہت مہربانی، تساں اپݨے قیمتی وقت تساں ٹائم کڈھ ݙتے وے۔ جی، جی۔ ساکوں ݙیوو اجازت، اساں چلدے ہیں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تے دعا کرنے کہ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے نا؟ بہت مہربانی، اللہ حافظ۔